یک پیریں زالے ریڈیو اسٹیشن ءَ فون جنت ءُ گوشیت کہ من چندے روچیں سک شدیگ آں، ہشکیں نان ءُ آپ ءِ سرا وتی وھد ءَ گوازینگ ءَ آں۔ مہربانی بکنے من ءَ چیزے پہ ورگ ءَ بدیے۔ اے ہبراں یک کاپرے ہم اشکنگ ءَ بیت۔ کاپر وتی شیطانی دماگ ءَ کار بندی ءُ لہتیں ورگی چیز وتی نوکر ءَ دنت ءُ گوشیت، وہدے پیریں زال جست کنت کہ اے کیا دیم داتگ انت، تو بگو اے شیطان نیمگ ءَ چہ تحفہ آں۔ نوکر پیریں زال ءِ لوگ ءَ روت ءُ پیریں زال انچو ورگی چیز گندیت، سک باز گل بیت ءُ چیزاں چست کنان بیت ءُ وتی لوگ ءِ کنڈ ءَ ایر کنت۔ نوکر جست کنت، تو زانگ نہ لوٹ ئے کہ اے کیا دیم داتگ انت؟ پیریں زال پسو دنت کہ اناں، من زانگ نہ لوٹاں اے کیا دیم داتگ انت، بلے من انچو زاناں، وہدے منی اللہ ءِ حکم کہ بہ بیت، گڑا شیطان ہم آئی ءِ حکم ءَ منیت۔ سبحان اللہ۔